وما زالت التغطية لإحياء ذكرى وفاة الصحابي الجليل سلمان المحمدي عليه السلام. الآن معنا أحد خدام أهل البيت ومن أصحاب المواكب الحسينية. السلام عليكم وعظم الله لكم الأجر والثواب. وعليكم السلام ورحمة الله وبركاته، أعظم الله لنا ولكم الأجر وأحسن الله لكم العزاء بذكرى وفاة الصحابي الجليل العبد الصالح سلمان المحمدي رضوان الله تعالى عليه، المصادف 8 صفر من كل عام. الحمد لله والشكر، إن شاء الله الله يتقبل هاي الخدمة وهذه الأعمال. احنا كل سنة إن شاء الله جاي نخدم هنا ونشوف تحشيد الناس وأعداد إن شاء الله بتزايد سنة عن سنة، وإن شاء الله يا ربي بتزايد أكثر وأكثر بعد كل سنة وكل عام إن شاء الله. ملا ياسر، بما أنه أنت رادود الحسين، نريد من عندك قصيدة اليوم بحق أهل البيت أو بحق سلمان. يستاهل مولاي سلمان سلام الله عليه. شمس فارس يا سلمان وضواها، حكمتك بيها لقمان تباها، يكفي عديت من أهل البيت، يكفي عديت من أهل البيت، حكمتك بها لقمان تباها، حكمتك بها لقمان تباها، عنك ابديها برسول الله ومقاله، الدين ذا فوق النجم انت التناله، عنك ابديها برسول الله ومقاله، الدين ذا فوق النجم انت التناله. اسمع شانك بغض سأل من يا سلالة، شانك بغض سأل من يا سلالة. اسمع ايش قال له، والنبي سلمان من رد سؤاله، والنبي سلمان من رد سؤاله، يا سابق فارس بديني وهداية، يا مؤمن حقا البي نزلت آية، لا ما تخليت من أهل البيت، لا ما تخليت من أهل البيت، حكمتك بيها لقمان تباها. صلوات صلي على محمد وآل محمد. طيب الله انفاسكم. الله يطيب انفاسكم، موفقين ان شاء الله ماجورين بحق محمد وال محمد. جزاكم الله خير.